Oh,
میں نعرہ لگا شاہ تو سیاد چاہ کے جواب دے کے ثابت کر سو کے جو بابا نے سن وظیفہ عطا کیتا ہے غلام یاد ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میں نے عشق دا نور ہوئے اس نے مقام دا کوئی اندازہ نہیں لا سکتا سیالبیوں مولو شیخ الاسلام حضور خواجہ خواجگان حضرت خواجہ محمد قمر الدین سیالوی آپ دے مقام دا کوئی اندازہ لا سکتا جے دے متعلق حضور فرمائیں جتھے میرا دل نے ایتھے میرا پیر بیٹھا ہے کون حضور شیخ الاسلام والمسلمین توجہ دا مطلب دارا اور او بہترین ہیں جڑا انہاں دے سنگ رل جاوے او بھی عام جڑا انہاں دے قریب آ جاوے او بھی عام نہیں رہندا توجہ دا مطلب دارا حضور امیر شریعت غریب نواز خود بیان فرمائیں ایک آپ دے خادم نے میں نے خود یہ سارا واقعہ گفتگو اس میں دسی ہے وہ آپ دی بارگاہ کرنے والے خادم آدن حضور امیر شریعت غریب و نواز فرمائندن کہ حضور شیخ الاسلام دے وصال مجھے چند دن ہوئے چند دن ہوئے آپ حضور امیر شریعت فرمائندن میں خواب تکیا تے خواب چاہ فرمائندن میں دیکھا کہ میں بنگلے شریف بیٹھا تے سامنے جس وقت داخلہ ہوندا نا روز پاک وال تے جتھے نلکا لگا ہویا آپ حضور شیخ الاسلام فرمایا حمید الدین انہاں دی میں ڈیوٹی لائیے میں عرض کیتی حضور کپڑے کیوں دھو رہے فرمایا حمید الدین ایک گناہ دھوتے جا رہے نہیں سیال شریف کے نال نسبت رکھ والے حضور پیر سیال لجپال دے غلام فرمایا کپڑے اے جڑے رنگے جا رہے اے میرے مرید میرے غلام جڑے ہن انہاں دے گناہ دھوتے جا رہے حمید الدین کوئی بندہ اس وقت اندر جا کپڑے آپ مل دے وہ سارے بن کے پگڑی بن کے پھر کرم کر دے بند حضور سانی لا سانی غریب نواز فرمایا جلدی کرو میرے لال نو بلاؤ اور حضور شیخ الاسلام نو خادمہ لے کے گئی حضور سانی لا سانی غریب نواز نے حکم دیتا ہوں وہ باکس لے کے آؤ وہ صندوق لے کے آؤ جیسے پگڑیاں موجود ہیں وہ پگڑیاں جڑیاں میں دلی تو ملیا وہ پگڑیاں شریف تو ملیا او پگڑیاں جڑیاں مہار شریف تو ملیا او پگڑیاں جڑیاں قبلہ عالم کو ملیا او دستارہ جڑیاں تو سے پاک ہی تو ملیا مائی صاحبہ فرمائیں گے آپ دی والدہ فرمائیں گے او ساری دستارہ آ گئی توجہ ہے نا میرے او ساری دستارہ آ گئی پھر آپ نے فرمایا او دستار بھی لے آؤ جڑی زہرہ پاک دے بابا نے آمنہ دے لال نے امام الانبیاء نے کریم آقا نے آلہ غریب نواز سارتے ہو جڑی دستار سجائی آئی او دستار بھی لے کے آؤ او دستار بھی آ گئی آؤ ساری پگڑی آ گئی آؤ آپ نے ساری دستاروں جوڑ کے میرے شیخ الاسلام میرے حضور پیر سیال حضور شیخ الاسلام نے سر انور تے سجائی آؤ کہ حضور شیخ الاسلام فرمائیں جنے جنے دادا جان سانی غریب نواز دستار میرے سر تے سجائیں دے گا انہیں انہیں میں طریقہ دی پرواز کرے نہ گیا اور جملہ میرا آخر یہ نوکری دے گیا تاکہ پیر
سیال کرم دا لنگر دیوے مینو آکھن دیو میرے آقا نے دستار سجائی اعلی غریب نواز دے سر تے حضور اعلی غریب نواز نے او دستار سجائی ثانی غریب نواز دے سر تے حضرت ثانی غریب نواز نے دستار سجائی حضور شیخ الاسلام دے سر تے اے پگ جڑی حضور شیخ الاسلام دے سر تے آئی او پگ آئی پھر امیر شریعت دے سر تے پھر امیر شریعت نے او پگ جس جنے دے سر تے سجائی اج میرے ای اس دستار دے وارث آئے بیٹھے اور یہی وارث اس فیض دے اس دستار دے دعا کرو اللہ تعالی سانو اپنے شیخ دے قدمہ وچ نوکری دی توفیق عطا فرمائے میرے پیر سے اللہ جل جلالہ مارن تمام دی بھائی امین اچھی آمین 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 مہاراج بروز اتوار کمرہ باد سر کلا چکوا راجپال ختم ہو گئے پیر صاحب چلے گئے نیسٹا ختم ہو گیا ہے تے ویلاگ ڈاؤن کرن دیا اینڈ تے تساں فون میں سارا اسٹا دکھا چھڈیا ہے کانفرنس دا سارا پروگرام